فکر کنوک استاں۔ تو اے بابت ءَ مجلس کنیں، دو مہمان مئے ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ ایڈوکیٹ علاؤالدین صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ۔ واجہ علاؤالدین صاحب ءِ تعلق چہ پنجگور ءَ انت، اور ہائی کورٹ ءِ وکیل انت، و سماجی و سیاسی ورکرے ہم است انت، اور مزنیں ورسے ءَ بی ایس او بوتہ ہم۔ ما واجہ احساس مارشت انت، چونکہ روچ ءِ مناسبت ءَ ما آئی ءَ گیشیں جست کنیں۔ شرفدار، مئے دومی مہمان انت واجہ عبدالستار لانگو۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منت وار۔ واجہ عبدالستار ہم زانتکارے، سرپدی مردمے و مدام مئے دیوان ءَ کیت انت و آ ہم ذمہ واریاں، معاشرتی ذمہ واریاں یا ادے سیاسی ذمہ واریاں ہم سرپد انت۔ تو ما اے معاملاتاں بحث تران کریں۔ بندات ءَ سر ما تئی نیمگ ءَ رویں، چونکہ ذمہ واری مات ءِ، پت ءِ، چک ءِ، استاد ءِ، درستیں چاگرد ءِ وتی یک ذمہ واری بی۔ بلے برزا کہ مردم سخت بی یا پت کہ یہ ذمہ دار بی، چک ءِ توکا ما ذمہ داری کیت انت۔ افسر کہ ذمہ دار بی، آئی ءِ ماتحت سبارڈینیٹ لازم ذمہ وار بی۔ بندات ءَ گوشت کہ احساس ذمہ واری چچو المی، سماجی ترقی واسطہ، انسانی وتی ترقی واسطہ، اے بابت ءَ گپ جن۔ مہربانی واجہ ڈاکٹر صاحب، مرچی شما مارا ادا لوٹائینت۔ تو سر، اولی، تئی ٹاپک ءِ مطابق ءَ، تئی سرحال ءِ مطابق ءَ کہ پسانی روچ کہ مرچی دارگ بیت دنیا ءِ تہ انٹرنیشنلی، تو یقیناً پسانی یک بلائیں رولے۔ جی۔ یک گسے تعمیر ءِ واسطہ پس ءِ اور ماس ءِ فرسٹ تربیت گاہ گونڈو ءِ کہ استیں آ لوگ ایں، چمودا چہ اولی ءَ سبق ءَ سکی، نی دیم پہ وتی تعلیمی ادارہ پدا دومی آئی تربیت باں۔ لیکن پس ءِ وتی یک بلاہیں رولے، اگر آ وتی لوگ ءِ سرا یک پیمیں چو ذمہ داری ءَ گوں وتی توجہ مہ دنت تو آ کسے آئی فیملی یقیناً کسے آ پیما آئی ءِ اثرمند بی۔ تعمیر نہ بی کہ آ معاشرہ ءِ واسطہ یک رولے ادا کرت بکن۔ جی، جی۔ تو یک بلاہیں رولے۔ لیکن اے مجموعی صورت ءَ اگر ما اشی سماجی پہلو ءَ چاراں، تو اے ٹوٹل کسیں شہ پسا شروع بی ماسا گونڈو ءِ کسیں تربیت تو احساس ذمہ داری۔ یعنی اگاں معاشرہ ءِ تہا کسیں ہر ادارہ کہ اگر ما گوشاں کہ یک زندگیں معاشرہ جوڑ بہ بی، تو ہر کسیں معاشرہ ءِ ادارے ءَ را شہ گسا شروع بی، چہ پسا ماسا شروع بی، تو آئی ءِ کسیں محلہ و میتگ ءَ در کہ آئی تعلیمی ادارہ، آئی کسیں سرکاری ادارہ، آئی سماجی ادارہ، ہر کس کہ وتی احساس ذمہ داری ءَ پورا کن، گڑا یقیناً آ معاشرہ ءِ تعمیر، آ اودے کسیں نسل ءِ تعمیر یک شریں پازیٹیو اندازے ءَ بی تو آ کسیں یک پروڈکٹیو، یعنی آ کسیں یک تعمیری قومے جوڑ بی۔ اگر اودا احساس ذمہ داری مہ بی، گڑا آ مختلفیں بیماری و برائیاں کسیں ملوث بہ، آ معاشرہ ءِ ترقی ءِ بجایا زوال ءِ سبب جوڑ بہ۔ جی۔ بجائے ایشی کہ معاشرہ فائدہ بدیاں، آ زوال ءِ سبب جوڑ بہ۔ لہذا ادا کسیں احساس ذمہ داری ءِ مستریں یک رولے آ پسے، ماسے اور معاشرہ ءِ تہا ہر کسیں ذمہ داریں مردم کہ آ کسیں لوٹی کہ معاشرہ زندگی معاشرہ جوڑ بی، دیمترا کسیں تعمیری شکلیاں آ دیما برو ترقی بکن، گڑا احساس ذمہ داری ءِ پیدا کنگ سک ضروری ہے۔ جی شرفدار، بحث و تران بوگا انت، واجہ علاؤالدین صاحب باز بہترین گپ جا، ہر چاگرد ءِ ہر فرد ءِ ذمہ واری ہر کس کہ دیگ بوتا یا بازیں حوالہ انسانی حوالہ ذمہ واری جوڑ باں، برے برے خاندانی حوالہ ذمہ واری جوڑ باں، برے برے چہ ادارہ و گلانی نیمگا ذمہ واری دیگ باں، تو لازم اے ذمہ واری مردما احساس دیائیناں کہ مارا وتی یک ذمہ واری کہ دیگ بوتا، اے کار کہ کنگ پرما بوتا، آ کار سرجم کنگ بی و کنگ بی۔ تو ای معاملہ چارگ کپی کہ بی چہ انسان بنیادی طور ءَ آرام پرست ایں، آ ذمہ واری زورگ ءَ تیار نہ ایں، بلے چپ و چاگرد ءَ آئی ءِ ماحول، آئی ءِ انوائرمنٹ، آئی ءِ اے دگہ مردم کہ آئی ءِ خاندان ءَ گوں تعلق آں، آئی ءِ علاقہ و میتگ ءَ تعلق آں، انچیں حالات جوڑ کنگ کہ آ وتی ذمہ واریاں زیادہ زورگ ءَ تیار بی۔ تو اے الما مختلف رنگ ءَ چارگی۔ عبدالستار صاحب، انچو کہ ذمہ واری ءِ بابت ءَ گپ جا، بچا لتیں چیز جینز ءِ توکا استاں، باز مردم شریں ذمہ واریں مردم آں، بازیں حالات و ماحول و گوشگ ءِ سرا ہم بوت کاں۔ تو اے دوئیں مننا حالات وتی جاگہ استاں، بلے ما اگاں مثال دیں کہ مئے ملک ءِ تہا، مئے چاگرد ءِ توکا ذمہ واری نے۔ اگاں ما ٹریفک، گاڑی چلائینگ ءَ ایں، آ اصول و رہبندانی خلاف ورزی نہ کنیں، یا ما استاد ایں، وتی ذمہ واری ءَ پورا نہ کنیں، یا ملازم ایں۔ تو بل دیما شتیں ملکاں کہ آودا برزی سطح چہ ڈسپلن و اصول است ایں، ہر یکے وتی ذمہ واری پورا کن۔ تو چی سرپد بے کہ انسان ءِ نیچر ءِ توکا و نہ ایں، اما ماحول اثر دور داں یا اے دوئینانی اثر وتی جاگہ است ایں؟ جی۔ سر، ما ہمے سمجھاں کہ چیزے ضرور انسان ءِ نیچر ءِ توکا باں۔ چو نہ بیت کہ ادرا ماحول ءِ توکا، مطلب، انسان کہ پیدا بیت تو یک گونڈوے بیت، اگر جنک زاگے بہ بیت یا بچے، تو ایشانی سرگرمی ءَ بچارے نا، تو بچک کہ ہست، توپکی شوقا کنگیں، کھلونا ءِ، گاڑی شوقا کنگیں، مطلب ہمے وڑیں فٹبال گیندی شوقا کنگیں۔ اگر فیمیل بی، گدی لوٹگیں، دوتکی جوڑ کنگیں، مطلب وغیرہ۔ اے کہ چیزے آئی نیچرل۔ بلے نی آتا ہوتے کہ ذمہ واریانی سرا کائے گڑا بچار معاشرہ ہارا لیڈ کئے کنگیں۔ مطلب، یکے و کئیت، پدا کئیت کہ اسٹیٹ لیڈر ایں، پولیٹیکل پارٹی، نیچرل لیڈ کئے کنگیں، سوسائٹی آ کریٹ بیگیں تو ایشی کئے لیڈ کنگیں۔ ایشی لیڈ کی کنگیں، آیارا پت کنگیں۔ ہر لوگا، ہر فیملی آ، مطلب، یک آ فیملی کماشی و پتے ہستے۔ یک کماشی۔ آ مردم وتی لوگا لیڈ کنگیں، آ دگہ وتی آ کنگیں۔ ایشی آ یک سوسائٹی آ رکھ ہست۔ نیچرل لیڈرشپ پہ دست آ بیگیں۔ تو کلانہ مستریں رول کہ از ما ہمے زاناں کہ پتائیگیں کہ آ معاشرہ ہر لیڈ کریں۔ نی معاشرہ ہر ہمے تو گوشے کہ برزی سطح کہ تو دیما روئے، چاہے آ ایجوکیشن آ بیت، آ ٹریفک آنی تو گپ جت کہ اصول بہ بنت، مطلب مارشت بیت ذمہ واری آنی۔ اے درا اچ پتا شروع بنت۔ اچ لوگ آ شروع بنت، لوگ آ چکا ذمہ داری دات، آئے بچ ہمے ڈول ذمہ دار بیت، آئے جنک ذمہ داری، آئے لوگ بانک انچو ذمہ دار بیت۔ ہمے مردم کہ در کاینت، ہمے ذمہ واری آ وتی آ ڈنا گلی آ، سڑک آ، روڈ آ پورا کننت۔ ہمے ذمہ واری آ وتی گو مخلوق آ چو تعلقداری ءَ ایر کننت، آ ہمے ذمہ داری آنی آ پورا کننت۔ تو ما ہمے سمجھان کہ اولی ذمہ داری، اولی کہ ہستے آ کلاں مسترین انت اور معاشرہ ءِ، سوسائٹی ءِ، اسٹیٹ ءَ دن مات و پت ءِ کس لیڈرشپ ءِ ہما کوالٹی کس آ اثر انداز بنت۔ تو من زاناں کہ پت اولی کہ ہست کریکٹر انت، اولی کردار انت کہ آ لیڈنگ رول آئی انت اور ہمے لیڈنگ رول پدا آخر تک روت اور پت ءِ ذمہ داری ما سمجھاں کہ بالکل۔ باز جوان۔ چونکہ جی شرپدار، واجہ عبدالستار ءَ باز بہترین گپ جت کہ پت ءِ بلاہیں ذمہ داری کہ پت ءِ سرا ذمہ واری است کہ آ لوگ ءِ کماش ءِ مستریں و یک ماڈلے، چکاں چہ ہمائی ءَ چہ اثر زوراں۔ یہ لوگ ءِ مردمانی باس ءِ مستریں کماشیں، تو آئی ءِ اثر انداز بوگ وتی میتگ ءِ، سوری، وتی لوگ ءِ توکا زیادہ بی۔ ہمے وڑا وتی میتگ ءَ ہم بوت کن، وتی دمک و دور ہم بوت کن۔ تو لازم مستریں معاملات ہمیش ہیں کہ میں دیما آگاں کہ کماش مستر کجام بھی شکل ءَ بی، لیڈرے بی، سیاسی لیڈرے بوت کن، یا سماجی کارکنے بوت کن، یا ادیب و نبشتہ کارے بوت کن، یا تاریخ نویسی بوت کن کہ آئی ءِ کردار ایدگہ مردمانی واسطہ دروریں مثالے۔ تو اے درور مثال ءِ سرا مردم انسپائر باں، اثرمند باں، یا آئی ءَ چہ سان زوراں کہ ما وترا گہتر بکنیں، ہمائی ءِ مطابق ءَ بکنیں۔ تو اگاں لیڈر ءِ جند یا سروک ءِ جند یا ہما مردم ءِ جند کہ ہما ادارہ ءِ سربراہ ایں، آ کہ بد بی تو لازم آئی ءَ چہ بدی ءِ ہم اثر زورگ بی، آ کہ وتی احساس ءِ ذمہ واری ءَ چہ دور ایں تو لازم ایدگہ مردم اثر انداز باں۔ تو لازم مطلب اش ایں کہ مردم ءِ مستریں ذمہ واری درستانی گیں، بلے کماش ءِ ہمائی کہ ماڈل ءِ آئی ءِ سرا ذمہ واری زیادہ جوڑ بی۔ جی شرپدار، ما گیشیں گپ جنیں۔ واجہ علاؤالدین صاحب، مئے چاگرد توکا ما اگاں اے گپا بہ منیں کہ مئے چاگرد توکا احساس ذمہ واری ختم بوتگ، مختلفیں حوالہ اگاں بچاریں کہ کم مردم ما اصولی بنیادا چیزانی سرا روت ایں۔ لہتیں جاگہ پریشرے، مجبوری بی اصول ترا روت ایں، پرچہ کہ ما ساری کو کہ انسان فطری طورا آرام پرست ایں۔ آ نہ لوٹی کہ ذمہ داری منی سرا بی، صبح مہلہ پاد بیاں، وتی کارا بکناں، شپا مہلہ بوپساں یا دگہ ذمہ واری بی۔ تو آ فطری طورا پرست ایں، بلے ہما تربیت، ہما اصول، ہما حالات آئی ءَ مجبور کناں۔ بلے مئے چاگرد توکا ایسا ذمہ واری ختم بوت، ہلاس بوت، منی ہیالا۔ تو اے بابت چیزے گوشے؟ سر، من اے بابت ءَ، منی گوشگ اش ایں کہ من یک کسانیں مثالے دیں۔ جب تک بچا تو وتی پت وتی زہگے چنا مانیٹر نہ کن یا زہگے پشت پدا جست نہ کن کہ منی زہگ کنگ ءَ چے، صرف اے حد تک مطمئن ایں کہ من زہگ ءَ را بیگ گتا داتا، پچ گتا داتا، وردی اسکول ءَ داخل کرتا، من پیمنٹ کنگ ءَ آں، کسے وانگ ءَ۔ اودا مستریں چیز سر زہگے کردار سازی ایں۔ آئی کسیں ایکٹیویٹیز نوٹ کنگ ایں۔ آئی ہر حرکت، ہر کسیں عمل کہ استیں آ پسے نوٹس ءَ بہ بی۔ فیملی ءِ نوٹس ءَ بہ بی۔ پس اے بزاں کہ منی زہگ کسیں اسکول ءَ چکیا تک افیکٹیو وانگ ءَ ایں، شوقے است نیست یا اسکول ءَ چکیا ٹائم اٹینڈنس است نیست۔ لیکن بدقسمتی مئے معاشرہ تا واقعی تئی گپ ءِ مطابق ہم ایگری کنیں کہ ادا احساس ذمہ داری ہمینکہ کمی ایں، بل مطلب کسان مثالے دی۔ بالفرض یک پسے صوبے سر تو زاگا اسکول تو راہ دا کہ بھئی، گاڑی سر با ڈراپ کنتے یا کسے ٹیکسی سر کسے بارتے یا موٹر سائیکل سر بار سرے کن۔ لیکن آ چائی بعد پدا مبرا ایں۔ آ کسیں سدھا نہ کہ زاگا اسکول ءَ کسیں چے پرفارمنس داتا۔ آ ماہانی ماہ، سالانی سال نہ رو۔ بالفرض مارا کسان مثال پس رو دکان نندی۔ صوبے سر نندی تا بے 2 بجا، 3 بجا یا تے بیگا یا تے شپا۔ آ کسیں وتی دکان ءِ زراں حساب کن، درست زراں نیچے مارکیٹ ءِ ریٹ معلوم ہے، مارکیٹ ءِ کسیں جہل برز معلوم ہے، وتی نفع نقصان معلوم ہے۔ لیکن زاگے بارے سدھا نہیں۔ ہما وقت ءَ زاگے بارے سدھا بی کہ زاگ شا کسیں کنٹرول ءَ آئی ءَ جمع ءَ جا کے کہ پدا نصیحت و تربیت ءِ کسیں ایجا در کے۔ آ ٹیم با زاگ کسیں ضائع بی۔ آئی کسیں تعمیر کردار ءِ کریکٹر جب تک کہ معاشرہ ءِ تہا تو زاگے کردار ءِ تعمیر نہ کنے۔ آ کسیں زاگ ءِ تہا کسیں تئی کلچر نہ کہ ٹرانسفر بی، نہ تئی روایات ٹرانسفر با۔ نو یک زاگے ءِ تہا کہ نہ اسلامی روایت ٹرانسفر با، نہ آئی کسیں علاقائی وتی بلوچی روایتاں یا کجام قوم ءَ چہ تعلق داری، چہ آئی قومی کسیں روایت ٹرانسفر با، آئی رواج ٹرانسفر با۔ آ زاگ یک نوکیں چیزی جوڑ بی۔ اے درستاں چہ بائی پاس کیا دگہ چیزی اڈاپٹ کن وتی ذہن مطابق۔ تو آئی ءَ چہ نقصان چی بی؟ آ تئی کسیں روایات آستہ آستہ تو آیاں ٹرانسفر کنگا ناکام بے۔ بالفرض من ترا کسانیں مثال، یہودی تا کسیں یہودی قوم ءَ آ دنیا تا بزنس ءَ ٹاپ ایں۔ دنیا ءِ مرچی چہ نہ، ہسٹری ءَ چہ ہمیش ایں۔ چاہے کسے آ پری اسلامک پیریڈ بوتا یا اسلامک پیریڈ بوتا یا اسلامک پیریڈ ءَ چہ بعد بوتا، آئی کسے وتی یک روایتے مشہور ایں کہ آ کسے وتی زہگ ءَ را اے تربیت ءَ دن کہ ترا کسے مارکیٹ کاروبار اے ذہن آئی جوڑ کن، ذہن سازی کن۔ او تنی وقتی دنیا ءِ تہا آ بزنس ءَ دیما ایں، آ کسے مارکیٹ ءَ ڈومینیٹ ایں۔ ہمے پیما کسے انگریز وتی زہگ ءَ را گوشی کسے تو وتی ریسرچو مائنڈ جوڑ کن۔ یعنی آ گوشی منی زاگ تحقیق ءَ برو۔ ٹھیک ہے نا؟ زمانہ کسے یک اسلامی کلچرے بوتا۔ لیکن ادا بدقسمتی ایش کہ مئے معاشرہ ایز اے ہول ٹوٹل شے وتی ذمہ داری بالکل مبرا ایں۔ یکیں گپاں ما مطمئن باں کہ ما وتی زاگے پیمنٹ کو اسکول ءَ، شریں اسکول ءَ داخل کو، پدا کسے ما ہمے سرپد نہ باں کہ زاگے کردار تعمیر بوگا یا بوگا نہیں۔ نالج تو کہ نالج اس انگریزی ءَ سکھی یا کسے اردو ہم سکھی یا عربی ہم سکھی یا فرانسیسی ہم سکھی یا چائنیز ہم سکھی، لیکن سر کردار سازی مستریں قومانی تعمیر ءِ بنیاد ایں۔ باز جوان۔ آئی ءَ ما ناکام ایں سر۔ باز جوان، باز گرد۔ جی شرپ دراں، کردار سازی بابت ءَ گپا واجہ الدین لازم سپرویژن یا راہشونی یا چار و تپاس کنگ پت ءِ، کماش ءِ، مستریں برات ءِ ذمہ واری چکانی سرا لازم بی۔ تو ہر کارے کہ بی آئی ءِ سپرویژن ءِ چار و تپاس ضرورت بی کہ آ کار چون بوگا ایں، شر بوگا ایں، تو آئی ءِ فیڈ بیک گرگ، ہما نزوریاں دور کنگ، آئی ءِ جوانی نیمگا برگ، اے تو ہر نیمگا ایشی ءِ معاملات ہستاں۔ و ذہن سازی ءِ گپ بو، لازم ذہن سازی ہمیش کہ ماحول اثر بلائیں دور داں۔ یک ادارے توکا قانود و رہبندانی سرا عمل بی، اصول سرا، پدا اصول سرا سزا و جزا بی۔ تو مطلب اے غلطیں کار بنیادا اے یک وقت پابندی بوا، اے دگہ معاملات بی۔ تو ہمیشہ ترسا مردم انسان پدا آ چیزا نہ کن یا اصول رہبندانی مطابق رو۔ تو لازم دیما شتیں ملک میں دیما ہاں کہ آودا ادے مردم ہمودا رواں، اصول و رہبندانی ذمہ واری ءَ زوراں، بلے وتی ملک ءِ توکا یا وتی علاقہ ءِ توکا نہ کناں۔ چیا؟ پرچہ کہ ادا چیک اینڈ بیلنس نی، ادا گوشگ ءِ نیست ایں، ادا سزا نیست ایں، ادا ہر کس بے پرواہ ایں، تو لازم پدا انسان ہمائی ءَ چہ رنگ زوری، انسان بنیادی طور ءَ بے پرواہ ایں۔ تو اے درائیں چیز وتی جاگہ ءَ لوٹاں، انچو کردار سازی ءِ گپ جاں۔ تو اے معاملات مارا الما چاریگی ایں۔ جی واجہ صاحب، انچو کہ احساس ذمہ واری ءِ برا گپاں ایں، پت ءِ و چاگرد ءِ توکا ہر مردم ایں، بلے اصول رہبند، چہ قدرت ءِ نظام ءَ بچار، شپ بی، روچ بی، یک طریقے سر گرماگ ایں، زمستان ایں، یک طریقے، قدرت وت یک نظام ایں۔ و ما پدا ہما نظام ءِ مطابق نہ رویں۔ شپا دیراں وپتگیں، صبح دیراں پاد کائیں، و انچو بے ترتیبیں، نہ وتی ٹائم مینجمنٹ ہست، نہ چیز ہستیں۔ تو اے لازم ما قدرت ءِ فطرت ءِ خلاف ایں۔ تو اے دیما شتیں ملکاں، مسلمان تو نہ ہاں، بلے اصول و رہبند ءِ حمایت ءَ کناں یا آنی سروکی ءَ کناں یا آن رواں اور قدرت ءِ نظام ءِ سرا عمل کنگا مرچی دیما شتگاں۔ تو اے بابت ءَ چے گپے جنگا؟ سر، بچار بازیں قوم کہ دیما شتگ انت، ملک دیما شتگ انت، تو یکے تو آہانی کہ ہست، اولی روچ ءَ چہ آہانی سٹڈی کنگی کپیت کہ آہانی ہسٹری کہ آن ہما یک اٹھانے کہ زرت، آہانی کہ یک سفرے بندات کت، ہما ٹیم ءَ کتام شکل ءَ، کتام صورت ءَ آن کت۔ ما کتام شکل ءَ، کتام صورت ءَ کت، کتام پیریڈ ءَ ما کت۔ پدا ہر کسے کہ یک سفر ءَ تو گامے زورے تو را یک مطلب یک آئیڈیالوجی گون انت، یک ٹارگٹ ہے کہ تو کجا روگ ئے یا کجام مائنڈ سیٹ ءَ رو ئے۔ منی خیال چیز کہ مئے بیلٹ کہ ہستے نا، ادا یک پرابلم ہمے بیتے کہ ادا مردمان آئیڈیاز کہ ہست ادا دیما نیاتکگ۔ جی۔ ادا ہما فلاسفر، ہما مردم، ہما کہ آئیڈیاز آں دیما کارنت یا وے آف لائف آ کہ ایکسپلین کننت، جی۔ آ اچ مئے ریجن آنی تعلق اک نہ بیت۔ جی، جی۔ پدا ہمے خاطر مئے اے علاقہ، مئے اے پورا ریجن کہ است، اے پسماندہ بیت۔ جی۔ تو ہمے خاطر ادا احساس ذمہ واری آ پیما نیست، ہما کہ دومی دنیا دیما شتگ انت، آہانی تہا ہستے۔ ہمے خاطر ادا مطلب واجہ صحیح گپ جت کہ ما یک عملی اگر کنگا، ہما عمل بھی ما بطور مجبوری کنگا ہم۔ ہمایا شوق پر نہ کنگا، دلچسپی نہ کنگا، اچیومنٹ یک جذبہ میں پشتا گونے، مجبوری انچو کہ فیس دے گی، ورم دم میں بل میں خیال کہ جان چھٹے۔ ہاں، لوگ اسکول داخل دی گی۔ ہاں، ہاں، مطلب مارا ہنچو لگی، مارا ہر کارا ہے کسی زبردستی کنائینگے۔ ٹھیک ہے، ہر دم وقت کہ تو یہ سمجھے کہ جی، یہ کارا منا کسی زبردستی کنائینگے، تو دل نہ لوٹگے، تئی شوق نہ بیتنگے، گڑا آ کار آ پیما نہ بیت، چونکہ تو دومی دنیا گوشے۔ ہمے خاطرا ادا کہ سوسائٹی بگڑیت، مطلب، میں فادر ڈے سرا گپ جنگا، یک بچک کہ یک ورنا ہے کہ روت خراب بین راہ دیم کن، موالی بیت، چرسی بیت، تو اولی رندا اے گپ بیت کہ ایشی تربیت خراب بیت۔ تربیت اولی گپ الزام بیت، پت سرا لگی۔ اگر جوانی تربیت ہے تو اولی ورا پتا رو۔ تو ادا مطلب ایش کہ معاشرہ بنیادی طور پر ادا غیر ذمہ داری یہ روٹس ہمک ہے، جھلا شتگ انت۔ جی، جی۔ کہ ایشانا را کہ ہر دوبارہ ایشرا ریفارم آرگ واسطہ ما ہمیں سمجھن کہ شاید صدی درکار انت۔ باز جوان۔ سر، یک کسانی مثال من دے، ہمیں پس احساس ذمہ داری معاشرہ و ہر مسترین ہے۔ من یک آرٹیکل وانگا اتوں، یک سعودی اسٹوڈنٹ امریکہ وانگا رو۔ آ یک لوگ ءِ توکا ایز اے گیسٹ ہمودا اسٹے کاں۔ اودے چیزے رولز ہستن کہ آ گسا اسٹے کت کناں، اسٹوڈنٹ وانا۔ تو آ کپلز کسی ءَ گونڈو اداراں کسانی جنکو کہ آ روچا سنڈے روچا گوشن کہ میں پروگرام ءَ، وت پروگرام ءَ ریاں، تو اے گونڈو ءَ سنبھال، تئی چھٹی ہیں۔ اے گونڈو ہمدا بھی یک ٹائم ءَ گونڈو پاد کے چینا رو، آتی کچن ءَ رو۔ کچن ءَ رو، دا کسیں آپ ہی لوٹی چیزی کوپی پروشی۔ گونڈو کمو پریشان بھی کہ پسماس من اشی پدا جست کناں۔ تو اے سعودی نوجوان اشرا گوشی کہ تو پریشان مبو، آتی پت مات کائیں تو اشرا منی ناما کن کہ انکل ءَ پروشتا۔ تو اے گونڈو اے گپا نوٹ کن، چو ایشی شپا پس کہ ماس کہ گونڈو سیدھا رو دگش کہ بیا کہ وڑے وڑے اے گلاس شما پروشتا۔ لیکن انکل ءَ منا گوشتا کہ تو دروگ ببند، بگو من پروشتا۔ منی وتی نام ءَ بکن۔ تو اے انچو پورن ءَ مردارا گوشی کہ بھئی تو منی لوگا خالی کن۔ سوب اتک کہ میں چکے تربیت ءَ تو میں چکے تربیت ءَ دروگ ءِ سرا کنگا ہے۔ دروگ ہیل کنگا۔ یعنی میں شمے سر معاشرہ ہمینکہ بے حس ہیں کہ زہگ منشیات نیمگا رو، ذہنی ڈپریشن نیمگا رو، یا کسیں دزی، ڈکیتی یا اے وڑیں سوچ یا مائنڈ جوڑ بی، یا انچیں سوسائٹی اڈاپٹ کن، پھر سدھا نہیں کہ منی زاگے کرا انکم نے، موٹر سائیکل شکو جار۔ جی۔ تو پنگے گونے دومی روچے، سیمی روچے کہ سگریٹ کی تو ادھر کے، چارمی روچے ہوٹلنگ کنگا ہیں۔ بھئی تئی کرا سورس نہیں تو کم سے کم انکے جو مانیٹر بکن کہ تئی زاگے سورس اپ انکم چی ہیں۔ ٹھیک ہے نا سر؟ تو گڑا آ زاگارا تو شر تعمیری کردار کرتے، ادروائز تو سر یہ معاشرہ بالکل ہما انارکی نیمگا رو۔ تقریباً ما انارکی میں شتگاں۔ تو یہ معاشرہ گڑا پدا گرودار نہ بی۔ جی، باز جوان۔ جی شرف دارا، انچو کہ تربیت